پيارا ٻارو السلام عليڪم. توهان کي ڳالهه ٻڌايان؟ ڪهڙي ڳالهه ٻڌايان؟ ٺيڪ آ، گدڙ ۽ ڇيليء جي ڳالهه ٻڌايان. هڪڙو ڇوڪرو ننڍڙو هي جيئن نبن سائين آ، پنهنجي پيء کي چيائين، ابا مان کي ڇيلڙي ته وٺي ڏي. چي ابا ڇيلڙي ننڍڙي ڪيئن ڌاريندين، ڇا وجهندينس؟ پوء چيائين پوء ٻڪليء سوڌي هجي. ٻڪلي به هوندي، مان کيلون ڏوهيندم، پوء چانهه به ڪلي پينداسي ۽ ٻڪلي به هوندي. چيائينس ابا پوء ٻڪري جي وٺي اچون، ڇيلي به. پوء ٻڪري چارڻ ڪير ويندو؟ ٻڪريء کي لام پوندي آ، ٻٻر کائيندي آ، اڪ کائيندي آ، ڇٻر ڀتر کائيندي آ، ڪير آڻيندو؟ مان ڏڇ وڏو ٿي ويو آهيان نه، ڪيڏو وڏو ٿي ويو آهيان، مان پتي ايندم. ادا، هن جو جو پيء جو ڪو دوست هو ڪو، ان کي چيائين، يار منهنجي پٽ بيش ڪيو آ، چئي ٿو جيڪر مان ڇيلي وٺان ۽ سو مهرباني ڪري مان کي ڇيلي ڪٿو لهرائي ڏي. چي ها ادا، منهنجو فلاڻو دوست ڪريم بيگ آهي ان وٽ هلون ٿا. تنهن مهل ئي ديدار چيو ته آ ته هلون ٿا. ان کي چيائين نبن سائينء کي آ ته ٻڪري وٺڻ هلون ٿا پيا. سائين هي ڪلهي تي چڙهي ويهي رهيس. هلندو هلي اوٽ جيئن آرام سان هلندو وڃي. پوء هي چيس پوء نبن سائين آهستي هل بابا متان ڪلي پئين ڀتر پيان ٽيڪٽر هلڪايو آ. ڀتر هوندا آهن نه ٻار آهستي آهستي ويندا آهن ته پوء ڪري پوندا آهن. هرڪايل هو. آهستي آهستي اها ڏسن جا ته پريون ڪتا بيٺا وو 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 چوڌاري ڪتا وڙ وراين هن کي لٺي هن کي لٺي ڪنهن کي؟ ديدار کي لٺي. نبن چيس ڳالهه ٻڌ بابا ڪتا اچن ٿا پر مان کي به ڏونڊڪي هڪڙي ڏي، مان کي ڀينڊ ڏي کڻي ته مان ٺوڪيان، تون لٺڻ جي تترن جا هليا وڃن، ڪتا ڀڳا وڃن هليا بس. سائين هن ڇا ڪيو ايترا ڀت رکڻ جيئن ڪتا آيا ڪئون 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 ڪتا ڪئونڪاٽ ڪندا ها نه ڌڪڙو ڪندو ڪئون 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 ڀڄندا وڃن ته هوڏ لٺ کڻي، لٺ کڻي ان کي اڏاري ڪتا ڀڄي ويا، سڏ ڪين، او ادا، او ادا ڀائو، چيائين ابا جيء، چيائين يار ڪيئن هن مهل پنڌ پيو آهين، ماني ٻاني جي صلاح، بوتل ڪا چانهه پيء، ڪا ماني کاء، چيائين ماني ٻاني کائي آيا آهيون، بوتل چانهه جي دلجاء آ، سو ننڍڙي بيش ڪيو آ نه بن ته ڇيلڙي واري ٻڪري مون کي ڏي. چي کوڙ ٻچن تو قربان اي ڇيلي هيء ٻڪري هي وٺو بابا. چي پوء پئسا ڪيئن وٺندين؟ رکت ڪندين هٿ م وٺندين؟ 5000 وٺندين 10 وٺندين؟ 5000 وٺندين 10 وٺندين؟ چي ادا جيڪي تون ڏنا هالي وڃ ڇوڪري کي چانهه ڪري مرجان کير اون پيئي به کير خوش ٿئي وڃي ڇيلي چاريندو خوشي ڪندو. هي سائين کي چواڻي ٻئي پيء پٽ ڇيلي کنيون ديدار کي هٿ ۾ رسي آ ڇيليء جي هي سائين نبن پوئتئون لڪوڙ آهستي آهستي هڻندو اچيس ڇيلي ننڍي کي ڌڪا ڏيندو ٿو هلي هل هلي نٿي پئي هل ته هلي ڏهون ئي اتي کير چانهه ته پيئان ويان مان ڪڏهوڪو چانهه نه پيتي آ هيڏهون سائين کي چواڻي هيڏهون هن ادي جو نالو ڇا آهي؟ عامر به اچي بيٺس عامر چيو امان مان کي بابا ڇيلي وٺي ڏي اڙي هن ديدار چيو مان مس ڇيلي آندي آ گڏي چانهه پيجو ڇا؟ سائين ڇيليء کي روزانو هي نبن سائين ڇوڙي ويندو هو، ڇٻر، ڀتر، ڪل، لام، ساريون اهي کارائي ايندو هوس، پر شام جو وري ان تي گاهه جيڪو پٽي ايندا ها، ٻار ٻچا انهن جا، اهو گاهه ڪتر ڪري ان کي وجهندا ها. اچي سائين کير ڪيو ان ٻڪريء، ايترو کير ڪري ڇيلي به ڌائي پئي. ۽ سائين کي چوڻ هي ڏوهن جي پيا ته چانهه جي ڪاڻ کير جام، پيئڻ لاء جام. هي سائين ٻڪري لوسڻ کائيندي آهي، ڇتي آهي، اک به کائي وڃئي، پٽ به کائي، جيڪا شيء کائيندي، ڇا آهي ته ٻڪري تڏهن ته چوندا آهن نه، جيڪو ماڻهو ٻڪري جو گوشت کائيندو بيمار نه ٿيندو. هر شيء کائيندي آهي. هر شيء کائيندي آهي ادا ٻڪري. ها هر شيء جي خبر هوندي آهي پر هن کي خاص ڪري جيڪا ٻڪري هوندي آهي نه ان کي لام وڻندي آهي ٻٻر جي لام بيد مشڪون گهٽ کائيندي آهي، ٻڪر ٻٻر جي لام کائيندي آهي. هل ادا، ڇيلي ٻڪري ڇوڙي اهو هڪ چڪر، ٻڪري ڇوڙي اهو ادا هن کي بس ڪراء ڇوڪري کي ٿورو ته ٻڪري جي ڳالهه ٻڌ بابا ڏس ڇاڻو ٿي سڀاڻي ٻڪري چڪو پائي ويندئي ڪن ۾ پوء مان ٻڌل نه آهيان. ادا ويو روز ٻڪري چري ايندي کير ڏوندا. هڪ ٻڪري چوندي ڇيليء کي، ڇي تون ٻاهر نه ويندي ڪر، پريون جهنگ ٿي، گدڙ ٿي، لومڙ ٿي، ڪتا ٿي، ٻلا ٿي، اهي توکي کڻي ويندا يا چور ماڻهو آهن توکي پٽي کڻي ويندا، پوء تون ڪاڏي ويندينء؟ چي نه امان مان نه ويندم، نه ويندم. تون ڇا کائي ايندي آهين امان؟ ٻڪريء کي پڇي. چي مان لوسڻ به کائي ايندي آهيان، ڇٻر به کائي ايندي آهيان، ڀتر به کائي ايندي آهيان، پوء مان ڇڙو تنهنجو کير پيئندي آهيان، مان به جيڪر کاوان. چي نه نه هالي تون وڏي ٿي پوء هلجانء، ڇو ته متان توکي بگهڙ ڪو کائي وڃي يا ڪو گدڙ کائي وڃي، تون نه هل. هڪ چڪر ٻڪري وئي ادا، ڇيلي ڇڙي وئي. نوڙيء سان نبن سهڻي ڪا ٿوري هلڪي ڪري ٻڌي، ڳنڍ ٿوري ڏنيس، ٻڪري ڇڙي وئي. ڇيلي ڇڙي وئي. ڦرجي وڃي جهنگ مون، هتئون ڇٻر کاڌائين، هتئون ڪل کاڌائين، هتئون سائين لوسڻو کاڌائين، هتئون اڪ جا پن کاڌائين، کائي دنبي ٿي پئي ٿلهي. ماڻهو کائي، ماڻهو يا جانور يا ڇيلي کائيندي آ گاهه، اڃ لڳندي آ ڪنه نه لڳندي آ ڀائو؟ هن کي اڃ لڳي. ادا هيڏي تڪين پاڻي ڪونهي، هيڏي تڪين پاڻي ڪونهي، سنگهين هيڏي پاڻي آهي. وئي ڇا ته هڪڙو پاڻيء جي کڏ هجي، گپ هجي ڏاڍي. ڏسندؤ هڪڙا ٻار گپ ۾ گهرندا اٿو، پوء سڄا ليٿڙجي ويندا آهن، نڪري نه سگهندا آهن. گچڻ هوندي آ. پوء ٻار ماڻهو ته نڪري ويندو، ڇاڻو آ، جانور ڇيلي جا ٿيندا آهن، پير سنها، اهي ائين اندر گهري ويا نڪري نه سگهندا. هي آهستي آهستي رڙ ها هيستي آهستي آهستي رڙدي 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 ۽ وڃي ڪري پاڻي هيئن پي ڪري ائين موٽي زور جي ڏني ته پاڻي جو به ته بار ٿيو نه ادا. ڇيلي اندر پاڻيء ۾ گپ ۾ گچي پئي. زور پئي ڏي، هن ڄنگهه کي ڏنائين، هن کي، ٽين ڄنگهه کي ڏنائين، چوٿينء ڄنگهه کي ڏنائين، ڇيلي نه پئي نڪري سگهي. آخر اوڙ پيٽ تائين ڇيلي گپ ۾ اندر گچي وئي. جهٽ بيٺي ٻڪري جي آئي ته ٻيڪاٽ پئي ڪري گهر. نبن پڇيو ڏي خبر امان، بابا، ابا، ٻڪري ٻيڪاٽ ٿي ڪري ڇو؟ چيو ڏس ته ڇيلي ڪاڏي وئي ڇورا؟ هن ڇيلي کي سائين ڳولي هيڏي ڳوليائين هيڏي ڳوليائين اسان جي گهر آيو سائين کي چواڻي هن جي گهر آيو ادي جي گهر آيو هن اديء جي گهر آيو ڏٺئين ته ابا ڇيلي ته ڪانهي چي پوء ڏس ته سهيون ڪو ٻار ڪو ڪاهي ته نه ويو چور ٻور. ها نه نه سهڻا مون ٻڌ ڳالهه، ڳالهه اڃا هلي ٿو قصو، قصو اڃا هلي ٿو. ادا هي وئي ويو ڇا ڏٺئين ڇا ته پريون گچي جي پئي ڳوپچيون ته يا ته پير کڻو. سائين کي چواڻي ان ۾ ديدار هجي، سائين سائين کي چواڻي هي عامر هجي، هي علي حسن هجي، ديدار هجي، اليٽريون به کنيون. لائيٽيون. رات جو ڌوڙائي وئي آهين. ها سانجهيء جو ٿي وئي نه رات ٿي وئي نه. پوء بليٽريون به کنيون، لائيٽيون به کنيون، پٽڪا به ٻڌئون وڏا، اجرڪ به کنيون، لٺيون به کنيون ته ڪهاڙيون به کنيون ته متان ڪو جانور اچي ماري. ائين جي اچن پيا ته گدڙ ۽ گداڙي، زال مڙس، اتئون ٽپيا. گدڙ کي ڀنچود کي پوندي آهي ڌپ، ڇيلن جي ۽ ٻڪرين جي، ان کي پئي ڌپ. زال کي چيائين، گداڙيء کي چيائين، ترس بيهه ته سهيون. چي، ڇا آهي؟ گدڙ کي چيائين، ڇا آهي؟ چي، ترس مان ڏسان ٿو، پڪ ڇيلي آ، مان سوسٽ به ٻڌانس ٿو، سهڪو به ٻڌانس ٿو، ڇيلي آ، وڇڙي وئي آ ماء پيء کئون، پڪ هن جيڪو دٻو آ پاڻيء جو، ان ۾ گتل آ. چي چريو آهين ڇاڻو آهين؟ مان هلانء ٿي، مان وڃي ڪري ٻچن پنهنجن کي ببو ڏيندم، وڃي کائي پي آئي آهيان. ها، سڄي رات اڃ بک تي ويٺا آهن، تون ڇڪار ملئي ته کايون وجهانء، نه ته مان هلانء ٿي. هن مهل ٻڪري رکي آ. ڪنا ڪنهن جاء جا ڪوڙ ٿو هڻي پيو. مان نه هلندم. مان نه بيهندم، مان هلندم. ٻڪري ان سان ادا هي گداڙي ان گدڙ کي ڇڏي پنهنجي ڏر ڏي وئي. گداڙي جا ٻچا ته اڳي ئي ويٺا ها. تنهن مهل ئي ڪو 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 ڪندا آيا. تنهن مهل ئي پوء سمهي پوندي آهي ڪتيء وانگي. پوء ننڍڙا ننڍڙا ان جا ٿڻ هوندا آهن ببا، جيئن ٻليء جا ننڍا ٻچڙا ڌائيندا آهن. اچي ان کي ٻچڙي ان ڌائين پيا. ڌائي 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 هڪڙو ڌپڙ هو وڏو گدڙ اهو گهڻو ڌائي ويس. هڪڙي پاسي ان جو گدڙ گداڙي جا کير گهڻو هوندو آهي ڪنو ٿورو هوندو آهي. اهو جيڪو آ گهڻي پاسي وارو ڌائي ويو. گدڙ جي ادا ان ڳالهه کي اتي رکو. گدڙ جي وڃي تڪيائين جت ڇيلي بيٺي آ. چي مائي ڇيلي ڪيئن آئي آهين هتي ڪيئن ڦاٿي آهين؟ چي ماما گدڙ ماکي ته ڪڍ. ڇا؟ منهنجو ڇڪار آهي، مان زال کي اڃا هاڻي موڪل ڏني آ. مان ته چيومانس اسان ٻئي ڇڪار ڪيون پر مان کي چيو اٿئين ته مان ٻچن کي ننڊڻ ويندم، کير پيارڻ ويندم ٻچن کي، سو تنهن جي ڪري مان توکي کائيندم، تنهنجا ٽڪرا ڪجهه گيلي ڏر ڏي کڻي ويندم، منهنجا ٻچا به کائيندا، منهنجي گداڙي به کائيندي ۽ منهنجا مائٽ به ايندا، مان انهن کي به ڪوڪان ڪري ٻڌائيندم رات جو ته اهي به ايندا ته اهي به کائيندا. چيس ماما گدڙ پوء مان ظلم ته نه ڪر، پاپ جو ڀؤ الله جو نٿو ٿئي، پاپ ڇا جو آ، مان کي ڇڪار قدرت ڏنو آ جهنگ ۾، مان توکي کائيندم. چي پوء ائين ته نه ڪر. پوء گدڙ هوء جيڪا ڇيلي هئي ويچاري ننڍڙي ٿي وئي هيٺ منهن هيٺ ڪري گپڙيء ۾ سمهي پئي. ڄاڻ کاڌائين. گدڙ کڇيء ۾ ڇا ڪيو پريون کڏ جي اوريون هڪڙو ٻنو هو. ٻني تي بيهي چي هاڻي ٽرپ اهڙو ٿو ڏيان. ڇا؟ ٽرپ اهڙو ٿو ڏيان. ٺيڪ راضي سائين. ها. ٽرپ اهڙو ٿو ڏيان جو وڃي تنهنجي چيلهه جي مٿان ڪرندس، پوء توکي کائيندس. کائي ڪري آنڊرا، بڪيون، جيرا، باقي تنهنجو جيڪو گوشت آ، گيلي ڪڍي ايندس. مان پنهنجي ڏر ڏي کڻي ويندم، پنهنجي ٻارن ڏي، ٻچن ڏي، زال ڏي، مهمانن ڏي، پنهنجا جيڪي گدڙ منهنجا آهن، دوست، انهن کي کارائيندس. ته هوء ويچاري اکڙيون ٻوٽي بيهي رهي، ڄاڻ کاڌئين، گدڙ ڪلڀر تي بيهي، ڏاڍيان جي ٽپ مٿي هيڏو ٽپ ڏئي ڪري ٺاهه جي ڪيائين ته هيترو پنڌ ٻه هٿ اڃا پريون وڃي ڪريو گپ ۾. مٿو ماڻهو ڏاڍيان زم ۾ ڪرندو آهي نه پوء پاڻيء ۾ يا گپ ۾ ته گهڻو گچي ويندو اٿو، خبر اٿو اگر ڪونهيو. گهڻي ايندي آهي نه، هيئن جي گدڙ هيئن زم ۾ ٽپ ڏنو، سڄو گچي ويو اصلي. ڇڙو پڇ ڳوهي، ڪنڊو منڍي ظاهر. اتي پيو ٽٽ ڏي، اتي پئي ڌرتي اڏري. گداڙيء ان کي چيائين، ٻڪ ان کي ڇيليء کي چئي، تنهنجي ته مان کي پٽ لڳي، پر هاڻي تون ته نڪري ويندين، تنهنجا مائٽ ايندا، تنهنجي ڳولا ڪندا، مان کي ڪير ڪڍندو؟ مان کي پوء پوء هاڻي تنهنجا مائٽ ايندا، ڇا ڇا کڻي ايندا؟ چئين بتيون به کڻي ايندا، ٽارچون به کڻي ايندا، اليٽريون به کڻي ايندا، لٺيون به کڻي ايندا، ڪهاڙيون به کڻي ايندا، چونپل به کڻي ايندا ۽ ٻيا ٻيو ڇا کڻي ايندا؟ اجرڪ، ٽوال به ٻڌيون ايندا. چئين پوء ڪهاڙيون به. هاڻ چئين پوء منهنجي نالي نه ڏسجانء. ڇا؟ منهنجي نالي نه ڏسجانء. چي پوء تون اتي مري گپ ۾ گچي مري وڃين. چي پوء مان مري وڃان ته مري وڃان، گچ بس سڀان پرين سڪي ويندي، مان مٿان زور ڏئي نڪري وڃان. چي تون ته برائي ڪئي آ، پر مان توسان برائي نه ڪندس. مان توسان برائي نه ڪندس. مان ائين ڳالهائين پيا ته ڳالهايو صادق، صابر، عنايت، آندل، وريام، پريا، گهريا، ديدار، اويس، نبن سائين، ير آواز ٿو اچي ڇيليء جو، سهڪي جو، پڪ ان ڦاٿل آ. چي يار اليٽري ته هڻ. ادي اليٽري ائين. ڇا نالو آ ادي جو؟ آويس. ٺڪاء اليٽري ڪرائي چيو اها گتي بيٺي اٿو. تنهن مهل ئي سائين ديدار لٿو چي مان ٿو ڪڍي چيان يار مان کي ڪڏو ڪو تڪليف ڇوڪرو اڃ تي بيٺو ٻڪري مڙي ڪانه ٿي. ٻڪري ڦر کسائي بيهي ڪونه ڇوڪرو منهنجو ڪڏو ڪو اتي ويٺو هوندو چانهه کسائي ڀر ويٺو هوندو روئيندو هوندو جي تڪليف هوندس هاڻي ڇا چئين دا تون ٽپ ڏي. هن چيو، نالو ڇا آهيس؟ نه عامر، عامر چيو ته مان ٿو وڃان. عامر سائين لهي پيو، هيڏو ننڍڙيون ڄنگها ڦت ڦت ڪندو وڃي ڪري ٻڪريء ۾ هٿ ڳنڍيائين. مان چيو هاڻي ڳالهه ٻڌ، ٻڪريء مان مان هٿ ڳنڍيا آهن، هاڻي ته هن کي چيائين اويس کي مان کي اهو پٽڪو لاهي اڇل، ڊگهو ڪري ته مان ان مان هٿ وجهان، تان ڪل ڇڪيو ته ڇڪجي ڇڪ ۾ مان جيئن ٻڪري به ڪڍيون چان، پاڻ به ڪڍيون چان، ٻاهر نڪتا اچون. پوء پريون واهه واهه ڌوئجو، ڄنگها به ڌوئينداسي، ٻڪري به ڌوئينداسي، پوء هليا هلنداسي. پوء ٻڪري، ڇوڪرو ته کير پيئي نه چانهه پيئي، ڪڏهوڪو روئي ٿو پيو، ڪڏهوڪو پيا نبن سهڻو. ادا اتي سائين کي چواڻي، هنن ڇا ڪيو جي هي ويو وڃي ڪري ته هي سياڻو هو عامر. عامر چيو يار ڇيلي ته مان ڪڍي آ پر لاڳ ڄانگهي بيٺي آ. ڄانگهي ٿيندي آ حلال ٻڪري وانگ هوندي آ، اها به گتي پئي آ. اها ڪير ڪڍندو؟ اتي سائين کي چواڻي، همراهه هو، نالو ڇا آهيس اهو، هي ادي جو نالو ڇا آهي؟ عمران، عمران چيو مان ڪڍندس. ادا عمران، عمران پريون بيٺو هو، دلو، دلوء چيو مان کي ڇڏيو مان ڪڍندم، مان اها شيء مان کي پتي گهڻي ڏجو گوشت جي مان ڪڍندم گپ مون، هي ٻار ڇا ڪڍي سگهندو؟ چي ادا دلو تون وڃ. دلوء ٺڪاء ڏنو، گپ مون گچندو گچندو وڃي ڪري هيئن جي گن ڄي هن کي گداڙيء کي، گداڙي ته هئي، گدڙ ته هيو نه، هيئن جي ڄنگهه ۾ وڃي هٿ وڌائين ته گدڙ ته ڦاٿو ڄاڻو ماريائين، گدڙ هن کي چڪ ڏنس ٻانهن کي، هڪ ڪري چڪ ڏنو وڃي چيو ابا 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 هن چيو ادا آهي ڄانگهي، پر بک ڇتي ڪئي آهي، هن کي ڪڍي اچو. هن کي چيائين، وارو ڪر يا گوڏ لاهي اڇل يا پٽڪو لاهي اڇل. ساڳيو ئي پٽڪو لاهي وري هن اڇليو. هي سائين چڪ چ ڪيترا چڪ وجهندينء، مان توکي اتي پڄايان ٿو پيو. ٻاهر ڪڍي گيلي جي ٻاهر ڪڍي آيس. هن کي چيو، اويس، اڙي فلاڻا، ديدار، دل مراد هڻو ته اليٽ ڏسون ته ڄانگهي وڏي آ، گوشت گهڻو ٿو. هيئن جهڙ، اڙي هي ته مٽرانس گدڙ ها، اڙي قد اڙي اڙي مان کي چڪ پاڙي منهنجي رت ڇورا لا ڪٿ لاء اوي ته گوڏ ڦاڙ پيا پٽي ٻڌ مان جو هيڏئون هيڏئون پٽي ٻڌ چي هاڻي هن کي گدڙ کي ڇا ڪيون چي هاڻي هن کي ڇڏينداسين نه هي ڇيلي کائڻ آيو آ ڇيلي کائڻ آيو آ هن کي ڪتن سان وڙهايون ٿا اتو رسو کڻي آيا. جيڪو برائي ڪندو آهي ان جو بدلو برائي ٿيندو آهي نه. جيڪو به وڙهندو آهي ڪنهن سان ته اهو ان سان ٻيو به وڙهندو آهي. ٻيو ڪنهن سان مدائي ٻار ڪندو ان سان مدائي ڪندو. ڪنهن جو ٽپڙو لڪائيندو هو به لڪائيندو. تنهن جي ڪري برائي ڪنهن سان نه ڪجي. آيا جي ڪتا ته گدڙ کي چيري ڦاڙي ڦٽي ڪيائون. هي ڇيلي ڪاهي آيو وڃي ٻڪريء کي ڏڌئون. نبن سائين چانهه ڪئي، کير پيتئون، ڪل ويٺا ته خوش.